سائين منهنجا ڪنهن ملڪ جو بادشاهه ۽ ان جي زال راڻي. ته راڻي هڪ چڪر سوچڻ لڳي ۽ چوڻ لڳي ته ڏسان ته سهي منهنجو مڙس بادشاهه مون کي ڪيترو ڀائي ٿو، مون کي ڪيترو چاهي ٿو، ڪا آزمائش هن کان وٺان ته مون کي خبر پوي ته منهنجو مڙس بادشاهه مون کي ڪيترو ڀائي ٿو. ته هڪ چڪر بادشاهه کي راڻي چيو ته بادشاهه سلامت توهان مون سان ڪيتري محبت ڪريو ٿا ۽ توهان مون کي ڪيترو ڀايو ٿا. ته بادشاهه چوڻ لڳو ته ڇا توکي مون تي ڀروسو ۽ يقين ناهي، منهنجي پيار ۽ محبت ۾ ڪا ڪمي توکي آئي آهي ڇا؟ تنهن تي راڻي چوڻ لڳي ته اهو ته ڪونه آهي، نه ڪو ته پيار ۾ ڪمي آئي آهي نه ڪو محبت ۾ ڪمي آئي آهي پر مڙئي توکان پڇا ٿي ڪريان. ته اتي بادشاهه چوڻ لڳو پنهنجي زال راڻي کي نه آئون توکي ڀانيان ٿو پنهنجي جان کان ئي وڌيڪ. ته اتي راڻي چوڻ لڳي بادشاهه کي ته بادشاهه سلامت هڪڙو ڪم توهان کي چوان اهو ڪندو جيڪر توهان مون کي ڀانيو ٿا. ته اتي بادشاهه چوڻ لڳو پنهنجي زال راڻي کي ته بلڪل جيڪو ڪم ٻڌاء تنهنجي لاء آئون ڪري ايندس. ته اتي راڻي چوڻ لڳي بادشاهه کي ته تون هين ڪر، تون وڃ ڪنهن جهنگ ۾ منهنجي لاء شينهن جو دل ڪڍي ۽ منهنجي لاء کڻي آ. منهنجي لاء ايترو ڪجهه ڪري سگهندين يا نه؟ ته بادشاهه چوڻ لڳو پنهنجي زال راڻي کي ته ڀلي ٺيڪ اهي ان ۾ ڪهڙي وڏي ڳالهه اهي، آئون ويندس شينهن جو دل ڪڍي ۽ تنهنجي لاء کڻي ايندس. بادشاهه ايترو ڪجهه پنهنجي زال راڻي کي چيو. هاڻي راڻي ته آزمائش پئي ورتي انهي بادشاهه کان ته ڏسان ته سهي بادشاهه منهنجي لاء اهو ڪم ڪري ايندو يا ڪونه ڪري ايندو. بادشاهه انهي مهل پنهنجي زال راڻي کي چيو ته اهو ڪم تنهنجي لاء آئون ڪري ايندس ۽ شينهن جو دل ڪڍي ۽ تنهنجي لاء کڻي ايندس. سو نيٺ ٻئي ڏينهن صبح جو بادشاهه هڪڙو ئي ڄڻو نڪتو گهوڙي تي چڙهيو ۽ شينهن جو دل ڪڍڻ جي لا ته شينهن جي دل ڪڍي اچان ۽ منهنجي زال راڻي کي ڏيان. هاڻي بادشاهه نڪتو گهوڙي تي، پاڻ سان گڏ گز ڪمان، تير وغيره جيڪي هئا سي کنيائين. هاڻي آيو هڪ جهنگ طرف، ڪافي پري نڪري آيو، اچي شينهن کي ڳولڻ لڳو هتي هتي ته ايتري دير ۾ انهيء بادشاهه کي ڪنهن ڇوڪري، ڪنهن عورت جون ريهون ٻڌڻ ۾ آيون انهي جهنگ ۾، ته بادشاهه چوڻ لڳو ته هني سنسان جهنگ ۾ ۽ عورت جو آواز ڇوڪري جو آواز ٻڌڻ ۾ اچي پيو خبر ناهي الئي ڇا آهي، وڃي ڏسان ته سهي. هاڻي اهو بادشاهه ان آوازن تي انهي رڙن تي ان جيڪي ڇوڪري ريهون ڪيون اهي آواز بادشاهه ٻڌا. انهي ريهن تي هتي هتي ڳولڻ لڳو ته ڏسي ته بادشاهه ته هڪ ڇوڪري تمام حسين ۽ خوبصورت هجي، ان کي شينهن گهيريو ويٺو هجي حملو ڪرڻ جي لا ۽ اها ڇوڪري ريهون پئي ڪري. هاڻي بادشاهه موقعي جو فائدو وٺندي گز ڪمان ۽ تير کڻي جيڪو هو سو ان گز ڪمان ۾ هڻي ۽ شينهن تي حملو ڪيائين. تير وڃي شينهن کي لڳو، شينهن وڃي ڪريو هيٺ ۽ شينهن مري ويو. تئي تي ڪجهه ڇوڪري ۾ ساهه پئجي ويو ۽ آئي بادشاهه وٽ. بادشاهه کي چوڻ لڳي ته تنهنجون مهربانيون، تو منهنجي زندگي بچائي، تو منهنجي جان بچائي، جي اگر تون نه هجين ها ته هي شينهن مون کي کائي وڃي ها اڄ. تئي تي بادشاهه چوڻ لڳو ته ڪا ڳالهه ناهي. بادشاهه کي اها ڇوڪري وڻي وئي، تمام حسين ۽ خوبصورت هجي، ته اتي بادشاهه چوڻ لڳو انهي ڇوڪري کي ته تون ڪير آهين ۽ هني جهنگ ۾ ڇا پئي ڪرين؟ ههڙي سنسان جهنگ ۾ تون ڪرين ڇا پئي؟ ته اتي ڇوڪري چوڻ لڳي انهي بادشاهه کي ته آئون فلاڻي هنڌ ويٺي آهيان، هڪ فقير جي ڌيء آهيان ۽ منهنجو پيء نڪتل آهي ڪنهن ڪم جي حساب سان ۽ آئون آيس هن جهنگ ۾ ميوا وغيره پٽڻ جي لا سو اچانڪ هي شينهن مون کي گڏجي ويو تنهن جي ڪري مون ريهون ڪيون ۽ مٿان توهان اچي ويا منهنجي زندگي بچائي ته بادشاهه چوڻ لڳو انهي ڇوڪري کي ته ڪا ڳالهه ناهي زندگي بچائڻ فرض آهي تون هاڻي صحيح سلامت آهين اهو بهتر آهي ته اتي ڇوڪري انهي بادشاهه جا ٿورا مڃيا. هاڻي ڇوڪري چوڻ لڳي انهي بادشاهه کي ته تون هل، پاسي منجهي منهنجو گهر آهي ۽ اتي آرام ڪر، ٻه ٽي منٽ اتي رهه، آئون تنهنجي خدمت چاڪري ڪريان، تو منهنجي زندگي بچائي آهي، پوء تون ڀلي هليو وڃجان. ته بادشاهه چوڻ لڳو انهي ڇوڪري کي ته ڀلي ٺيڪ اهي. هاڻي اها ڇوڪري انهي بادشاهه کي وٺي آئي ان جي پنهنجي گهر، هڪڙي جهوپڙي وغيره ٺهي پئي هجي، بادشاهه کي ان ۾ ويهارين. هاڻي بادشاهه کي اها ڇوڪري تمام جام وڻي وئي. هاڻي اتي بادشاهه چوڻ لڳو انهي ڇوڪري کي، هڪڙي ڳالهه چوان منهنجو اهو ڪم ڪندين؟ ته هتي ڇوڪري چوڻ لڳي انهي بادشاهه کي ته بلڪل تون مون کي ٻڌاء تو منهنجي زندگي بچائي اهي تنهنجي لاء هر ڪم ڪرڻ جي لاء آئون تيار آهيان. ته هتي بادشاهه چوڻ لڳو تون حسين ۽ خوبصورت آهين ڏاڍي ڀلي آهين آئون توسان شادي ڪرڻ ٿو چاهيان ڇا تون مون سان شادي ڪندين؟ ته هتي ڇوڪري چوڻ لڳي آئون توهان سان شادي نه ڪندس ڇو ته منهنجو پيء آهي ڪونه ويل آهي ڪنهن ڪم جي حساب سان ۽ منهنجو پيء ايندو ان کان پوء توکي آئون ٻڌائيندس باقي ائين شادي آئون توسان نه ڪندس. تنهن تي اهو بادشاهه چوڻ لڳو، تون سوچي سمجهي وٺ، مون تنهنجي زندگي بچائي اهي، مون تنهنجي جان بچائي اهي ۽ جي اگر تون منهنجو اهو عرض نه مڃندين ته مون کي سٺو نه لڳندو. آئون هڪ بادشاهه آهيان ۽ تون مون وٽ سکي هوندين ته تنهنجو پيء ناراض ڪونه ٿيندو، ڇو تون مون وٽ هوندي راڻي ٿي رهندين ۽ تون مون سان شادي ڪندين، آئون توکي سکيو رکندس، تنهنجو پيء ڪڏهن به ناراض نه ٿيندو. هاڻي بادشاهه ڪجهه مٺيون مٺيون ڳالهيون ڪري ان ڇوڪري کي ڪيو راضي. ان ڇوڪري جو پيء به هجي نه، هو فقير هو، سو ڪنهن ڪم جي حساب سان نڪتل هو، پر فقير به تمام پهتل هجي، ان کي هر علم هو ان فقير کي. سو نيٺ زبردستي مٺيون مٺيون ڳالهيون ڪري انهي بادشاهه انهي ڇوڪري کي اتان ورتو ۽ ان سان ڪئين شادي. هاڻي شادي ڪري سڌو وٺي آيو پنهنجي محل. هاڻي وڏي راڻي ڏٺو ته بادشاهه ڪنهن ڇوڪري کي وٺي آيو آهي ۽ شادي ان سان ڪري آيو آهي. هاڻي اها راڻي آئي ۽ بادشاهه کي چوڻ لڳي ته بادشاهه سلامت توهان کي مون موڪليو هو شينهن جي دل جي لا ۽ تون هي ڇوڪري وٺي آيو آهين خير ته آهي. تنهن تي بادشاهه چوڻ لڳو، مون کي شينهن واري ته ڳالهه وسري وئي ۽ دل ڪڍڻ واري ڳالهه ته وسري وئي، آئون واقعي ويو هئس شينهن جو دل ڪڍڻ تنهنجي لاء، پر مون کي هي ڇوڪري اڳيان گڏجي وئي، مصيبت ۾ هئي، مون هن جي زندگي بچائي، منهنجي جان بچائي ۽ هي ڇوڪري مون کي وڻي وئي، تمام حسين ۽ خوبصورت آهي ۽ مون هن سان ڪري ڇڏي شادي، شادي ڪري آئون هتي وٺي آيو آهيان، هاڻي هي به نئين راڻي آهي، توسان گڏ رهندي. تاڻي وڏي راڻي کي ڪاوڙ چڙهي وئي ۽ چوڻ لڳي بادشاهه کي ته بادشاهه سلامت آئون توکي ڏاڍو ڀانيان ٿي، توکي چاهيان ٿي ۽ تون منهنجي هوندي هن ڇوڪري سان شادي ڪري آئين، اهو سٺو نه ڪئي. ته بادشاهه چوڻ لڳو ڪا ڳالهه ناهي توکي به آئون ڀائيندس ۽ هن کي به آئون ڀائيندس، اوهين ٻئي منهنجون زالون آهيو ۽ ٻئي راڻيون آهيو، سک سان اوهين هتي ويٺا هججو، اوهان کي ڪا به پريشاني تڪليف نه ٿيندي. هاڻي وڏي راڻي ته نيٺ ڪاوڙجي هلي وئي ۽ اها ننڍي راڻي اتي رهڻ لڳي. هاڻي اها ڇوڪري ان بادشاهه سان شادي ڪئي ته هاڻي اها ننڍي راڻي سڏبي. سو اها راڻي اتي ننڍي رهڻ لڳي. هاڻي نيٺ ڪجهه ڏينهن گذريا، ڪجهه وقت گذريو، ڪجهه ٽائيم گذريو ته اهو فقير پنهنجي ڪم جي حساب سان نڪتل هو سو ڇوڪري جو پيء سو ڪم ڪار جي حساب سان آيو اچي ڏسي ته ڇوڪري هن واري هجي نه هاڻي هو پهتل فقير هجي هن کي خبر پئجي وئي هجي سو اهو ڪاوڙ منجهان سڌو آيو انهي بادشاهه جي محل ۾ ته ٻاهر گيٽ تي سپاهي بيٺا هجن ته فقير تمام جام ڪاوڙيل هجي. هاڻي اهي سپاهي آيا، اچي بادشاهه کي چيائون ته بادشاهه سلامت ٻاهر فقير آيو، ڏاڍي ڪاوڙ منجهه آهي ۽ توهان سان ملڻ ٿو چاهي. سو بادشاهه کي خبر پئجي وئي ته هي اهو ئي فقير آهي، منهنجي زال ننڍي راڻي جو پيء. سو هتي بادشاهه چيو سپاهين کي ته انهي فقير کي وٺي اچو. ۽ ڀلي اچي مون سان ملي. سو نيٺ اهو فقير آيو اندر محل ۾ ۽ بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه تو سٺو نه ڪيو، تو زور زبردستي ڪري منهنجي ڇوڪري سان شادي ڪري آئين، توکي ائين ڪرڻ مناسب ڪونه هو، تو سٺو نه ڪيو. تنهن تي بادشاهه چوڻ لڳو انهي فقير کي ته فقير! تنهنجي ڇوڪري ڏاڍي حسين ۽ خوبصورت آهي، مون کي پسند اچي وئي، مون سان شادي ڪري ڇڏي ۽ مون وٽ سکي هوندي، ڪڏهن به ڪا ڏک تڪليف هن کي نه ايندو. تنهن تي فقير چوڻ لڳو ته اها تنهنجي ڳالهه صحيح اهي، اسان کي ڪا به لالچ ڪونهي نه ڪو دولت جي نه ڪو ڇا، پر زور زبردستي ڪرڻ صحيح ڪونه هو جيڪو تو ڪيو. فقير ڏاڍو ڪاوڙيل هجي سو فقير چوڻ لڳو انهي بادشاهه کي ته بادشاهه تو صحيح نه ڪيو، توکي آئون بد دعا ڏيان ٿو ته تنهنجي نسل هاڻي ختم ٿي ويندي، توکي جيڪو به اولاد ٿيندو سو بچندو ڪونه ۽ تنهنجي نسل ختم ٿي ويندي. هاڻي فقير ڪاوڙي منهن ايترو ڪجهه چئي ڇڏيو ته ايتري دير ۾ ان فقير جي ڌيء ڊوڙندي آئي، اچي پنهنجي پيء جي پيرين ڪري، ان فقير جي پيرين ڪري ۽ چوڻ لڳي ته بابا سائين! بادشاهه کي اهڙي بد دعا نه ڏيو، هاڻي آئون هن جي زال آهيان، سڀاڻي مون کي اولاد ٿيندو ۽ منهنجو اولاد نه بچندو. اهو صحيح ڪونهي، پنهنجي بد دعا واپس وٺ. تنهن تي بادشاهه به پنهنجي غلطي جي معافي وٺڻ لڳو ۽ فقير کي چوڻ لڳو ته مون کي مون کان انجاني مان غلطي ٿي وئي، مون کي معاف ڪر ۽ جيڪو ٿيڻو هو سو ٿي ويو، پنهنجي بد دعا واپس وٺ، سڀاڻي اولاد ٿيندو ۽ منهنجو اولاد بچندو ڪونه، تون ايترو سوچ ڪر، تنهنجي ڌيء آهي منهنجي گهر ۾، سڀاڻي ان کي به اولاد ٿيندو بچندو ڪونه ۽ تنهنجي دل تان ڇا گذرندو؟ سو نيٺ فقير به ڪجهه ٿڌو ٿيو، سو فقير چوڻ لڳو انهي بادشاهه کي ته بادشاهه هاڻي جيڪا مون پنهنجي وات منجهان وائي ڪڍي سا لازمي ٿيندي، پر هاڻي بد دعا واپسي ائين ڪونه ٿيندي. هڪڙو ڪم توکي چوان ٿو اهو توکي ڪرڻو پوندو، اتي توکي وڃڻو پوندو ۽ پوء تنهنجي بد دعا اها هٽي ويندي ۽ پوء اوهان جو نسل وڌندو رهندو، ٻار ٻچا ٿيندا رهندا ۽ انهن کي ڪجهه به ڪونه ٿيندو. تنهن تي بادشاهه چوڻ لڳو انهي فقير کي ته ڀلا ٻڌاء مون کي ڇا ڪرڻو آهي؟ تنهن تي فقير چوڻ لڳو ته فلاڻي هنڌ هليو وڃ، اتي هڪ تمام وڏو وڻ آهي، ان ۾ هڪ ميوو هوندو، جادوئي ميوو هوندو، اهو توکي پٽي اتان کائڻو پوندو ۽ پوء تنهنجي اها بددعا هٽي ويندي ۽ ڪڏهن به زندگي ۾ تو کي ڪير به بددعا ڏئي نه سگهندو. تنهن تي بادشاهه چوڻ لڳو انهي فقير کي ته ڀلي ٺيڪ اهي آئون هليو ويندس ۽ اهو ميوو پٽي ايندس. تنهن تي فقير چوڻ لڳو ته ان ميوي کي حاصل ڪرڻ جي لاء مصيبتون جام آهن ۽ ان کي حاصل ڪرڻ سولو ڪونهي. تنهن تي بادشاهه چوڻ لڳو فقير کي ته اهو وري ڪيئن مون کي ڳالهه سمجهه ۾ نه آئي ته اتي ڇا هوندو اهڙو؟ تنهن تي فقير چوڻ لڳو ته انهي جادوئي ميوي جي رکوالي ڪرڻ وارو هڪ تمام وڏو ڪارو نانگ اٿئي ۽ اهو نانگ ڳالهائي ٿو، اڌ ڌڙ انسان جو آهي اڌ نانگ جو آهي تمام خطرناڪ آهي ۽ ان جو سوال به هڪڙو آهي اهو سوال تون حل ڪري وئين ته پوء توکي اهو ميوو ملندو جي سوال حل نه ڪئي ته هو توکي به کائي ۽ ڳڙڪائي ڇڏيندو. تنهن تي بادشاهه پريشان ٿي ويو بادشاهه چوڻ لڳو ته سوالن جي حساب سان ته آئون صفا ائين ئي آهيان سوال مون کي ته ڪو به جواب سوالن جو اچي ئي نٿو، سوالن جو ۽ جوابن جو آئون ڪچو آهيان، هاڻي آئون ڪيئن ڪريان؟ تنهن تي فقير چوڻ لڳو ته تنهنجي مرضي آهي، سوچي سمجهي وٺ متان پنهنجي زندگي وڃائي ويهي رهين. سو نيٺ بادشاهه چوڻ لڳو ته ڪو نه ڪو بندوبست آئون ڪندس. تنهن تي فقير جي ڌيء چوڻ لڳي، انهي بادشاهه جي زال چوڻ لڳي، اها ننڍي راڻي چوڻ لڳي، فقير کي، ڇا آئون منهنجي مڙس سان گڏ بادشاهه سان گڏ آئون وڃان؟ آئون انهي سوال جو جواب ڏيندس ۽ حل ڪري ڏيندس. تنهن تي فقير چوڻ لڳو، انهي پنهنجي ڌيء کي ته توکي جواب نه ايندو. تمام ڏکيا ڏکيا سوال آهن. ڪئين ماڻهو اهڙا ويا آهن جيڪو پنهنجون زندگيون وڃائي ويهي رهيا آهن. تون ويندين تون به پنهنجي زندگي وڃائي ويهي رهندين، بادشاهه به پنهنجي زندگي وڃائي ويهي رهندو. ان کان بهتر آهي ته اوهين وڃو ئي نه. سو نيٺ فقير ايترو ڪجهه چئي ۽ فقير ته هليو ويو. هاڻي بادشاهه پريشان ٿيو ته هاڻي آئون ڪيئن ڪريان؟ ته بادشاهه جي ذهن ۾ ڳالهه اچي وئي ۽ چوڻ لڳو ته وڏي راڻي جيڪا منهنجي آهي اها تمام دماغ واري آهي، هوشيار ۽ ذهن واري آهي، اهي سوال جو جواب ڪڍي ويندي، تمام عقل ۾ اڪابر ۽ هوشيار آهي. سو نيٺ ننڍي راڻي ۽ بادشاهه ان وڏي راڻي وٽ آيا. سو بادشاهه وڏي راڻي کي چوڻ لڳو ته تون هل ۽ انهي سوالن جا جواب ڏجان تون هل مون سان گڏ ته وڏي راڻي انڪار ڪرڻ لڳي ۽ چوڻ لڳي ته آئون هرگز نه هلندس. سو نيٺ ڪاوڙجي هلي وئي پنهنجي ڪمري ۾ ته بادشاهه ايتري دير ۾ آيو ان وڏي راڻي جي ڪمري ۾ چوڻ لڳو ته تون هل منهنجو عرض مڃ جي اگر تون نه هلندين ته بد دعا مون تان ڪونه هٽندي سوالن جا جواب نه ڏيندين سڀاڻي پنهنجو اولاد ٿيندو اهو بچندو ڪونه ۽ جڏهن اولاد نه بچندو ته منهنجي نسل ختم ٿي ويندي، اوهين بي اولاد ويٺيون هونديون. سو نيٺ وڏي راڻي چوڻ لڳي انهي بادشاهه کي ته بلڪل آئون هلان ٿي توسان گڏ پر تو سٺو ڪونه ڪيو، جڏهن آئون هئس تون پوء به ٻي شادي ڪري آئين، تون سٺو نه ڪئين، مون کي اها ئي ڪاوڙ آهي. ته بادشاهه چوڻ لڳو ته مون کان هڪڙي غلطي ٿي وئي، سا ٿي وئي، انهي جي ڪري آئون پڇتايان پيو، آئون شادي ڪري آيس ان جي ڪري ئي هي شامتون مون تي آهن، بددعا مون کي ملي ويئي، آئنده توسان واعدو ٿو ڪريان ته ڪڏهن به غلطي وارو ڪم نه ڪندس. سو نيٺ وڏي راڻي پرچي وئي ۽ چوڻ لڳي بادشاهه کي ته ڀلي ٺيڪ اهي هلون ٿا پاڻ ۽ سوال جو جواب حل ڪنداسين. سو ننڍي راڻي کي هنن ويهاريو محل ۾، ان کي گڏ وٺي نه ويا ۽ بادشاهه ۽ وڏي راڻي آيا انهي جڳهه تي، هڻندي هڻندي نيٺ اچي انهي جڳهه تي پڳا، ڏسن ته اهو وڏي وڻ ۾ هڪ جادوئي ميوو بيٺو هجي جيڪو چمڪي پيو. سو بادشاهه چوڻ لڳو پنهنجي زال وڏي راڻي کي ته اهو ئي ميوو آهي ۽ ڏسن ته تمام وڏو ڪارو نانگ ان جي هيٺ ويٺو هجي جيڪو رکوالو هجي ان جو. سو وڏي راڻي چوڻ لڳي بادشاهه کي ته ميوو ته بيٺو آهي بلڪل پر هيٺ ڪارو نانگ جيڪو رکوالو آهي سو به ويٺو آهي. سو اتي نانگ ڳالهائڻ لڳو ۽ چوڻ لڳو انهي بادشاهه کي ان وڏي راڻي کي ته اوهين ڇلا آيا آهيو هتان اوهين هليا وڃو نه ته بي موت ماريا ويندو. سو اتي بادشاهه چوڻ لڳو ۽ وڏي راڻي چوڻ لڳي انهي ڪاري نانگ کي ته اسين آيا آهيون هن ميوي کي حاصل ڪرڻ ۽ هي ميوو هتان کڻنداسين ۽ پوء وينداسين ته اتي ڪارو نانگ اهو ڳالهائيندڙ اهو چوڻ لڳو انهي بادشاهه ۽ ان وڏي راڻي کي چوڻ لڳو ته اوهان کي خبر آهي هن کي حاصل ڪرڻ جي لاء منهنجو هڪ سوال هوندو آهي سو اهو سوال حل ڪرڻو پوندو ۽ بادشاهه توسان گڏ آيو آهي ٻيو سوال منهنجو بادشاهه سان ٿيندو جيڪڏهن اوهين سوال منهنجا حل ڪري ويندو ته پوء هي اوهان کي ميوو ملندو باقي هرگز نه ملندو سو وڏي راڻي چوڻ لڳي انهي ڪاري نانگ کي ته بلڪل تون سوال پنهنجو ڏي، آئون ڀڃڻ جي ڪوشش ڪندس. سو نيٺ ڪارو نانگ چوڻ لڳو انهي وڏي راڻي کي ته منهنجو سوال هڪڙي ڳجهارت هڪڙي پهيلي اها اٿئي، تون ڀڃي ويندين؟ سو وڏي راڻي چوڻ لڳي ته ها آئون ڀڃي ويندس. سو ڪارو نانگ چوڻ لڳو، سوال منهنجو اهو اٿئي، ڳجهارت منهنجي اها اٿئي ته آهيان آئون صندوق پر بنا تالي جي، آهيان خزانو پر آهيان انسان وٽ. ٻڌاء ته اهو ڇا آهي؟ ته بادشاهه چوڻ لڳو ته هي ڪهڙي قسم جو سوال آهي، ڪهڙي قسم جي ڳجهارت آهي جيڪا سمجهه ۾ نٿي اچي. ته وڏي راڻي بادشاهه کي چوڻ لڳي ته هي ڳجهارت آهي، ڳجهارتون اهڙيون ئي هونديون آهن. سو وڏي راڻي ٿوري دير سوچڻ کان پوء چوڻ لڳي ته اها شيء آهي دماغ، عقل، جيڪو انسان وٽ آهي، عقل تمام خزانو آهي، دماغ تمام خزانو آهي، جنهن ۾ تالو آهي ڪونه ۽ تمام ڪم جهڙي شيء آهي. سو ڪارو نانگ چوڻ لڳو وڏي راڻي کي ته تنهنجو بلڪل صحيح جواب آهي، زبردست جواب آهي. سو اتي بادشاهه ۽ راڻي ڏاڍا خوش ٿيا. ته اتي ڪارو نانگ چوڻ لڳو انهي بادشاهه کي ته هاڻي تون گڏ آيو آهين هڪڙو سوال توکان آهي، جي اگر صحيح جواب ڏنئي ته صحيح آهي جي جواب نه ڏنئي ته توکي آئون کائي ڇڏندس. هاڻي بادشاهه ويچارو پريشان ٿي ويو. سو بادشاهه چوڻ لڳو وڃي ڪاري نانگ کي ته ڀلي ٺيڪ اهي تون مون کان سوال ڪري سگهين ٿو. سو ڪارو نانگ چوڻ لڳو انهي بادشاهه کي ته ڪا به هڪڙي شيء تنهنجي ٻن زالن کي پسند اچي، اها هڪڙي شيء ٻنهي زالن کي پسند اچي ته تون اها شيء وٺي ڪهڙي کي ڏيندين؟ تنهنجي وڏي راڻي کي ڏيندين يا ننڍي راڻي کي ڏيندين؟ يا ڏيندي ئي ڪونه. سو نيٺ بادشاهه سوچي سوچي چوڻ لڳو انهي ڪاري نانگ کي ته اها شيء منهنجي ٻنهي راڻين کي پسند ايندي ته آئون انهن کي ڪونه ڏيندس. جي اگر ڏيندس ته هڪڙي کي ته ناراض ٿي پوندي، ٻي جي اگر ٻي کي ڏيندس ته هو ناراض ٿي پوندي. تنهن جي ڪري اها شيء آئون پاڻ وٽ رکندس، ڇو ته مون کي اهي ٻئي پياريون آهن ۽ اهي شيون ۽ اها شيء انهن ٻنهي راڻين کي پسند آهي، سا آئون پاڻ وٽ رکندس، سو هو مون کي ڏاڍيون ڀانئن ٿيون، سو مون وٽ رکندس ته هو سمجهنديون ائين ته بادشاهه پاڻ وٽ رکي آيس، اسان ٻنهي جي پسند آهي، تنهن جي ڪري هنن کي نه ڏيندس، اها شيء آئون پاڻ وٽ رکندس. سو ڪارو نانگ چوڻ لڳو ته بلڪل تنهنجو صحيح جواب آهي، تو بلڪل درست جواب ڏنو آهي. هاڻي تون ڀلي هي ميوو پٽي ۽ کائي سگهين ٿو. سو نيٺ ڪاري نانگ اهو ميوو هنن کي ڏنو. وڏي راڻي ۽ بادشاهه اهو ميوو کنيو ۽ بادشاهه اهو ميوو کاڌو ۽ بادشاهه جي اها بددعا لهي وئي ۽ پوء بادشاهه ۽ وڏي راڻي سڌو آيا انهي محل ۾ ۽ اچي رهڻ لڳا. سو نيٺ وقت جي حساب سان وقت گذريو. اچي راڻين ٻنهين کي اميدگاري ٿي. ڪجهه ٽيم کان پوء اهي ٻه پٽ ڄاوا بادشاهه کي. سو اچي اڄ نه سڀاڻي ڪجهه وڏا ٿيا. اٺ ڏهه سال جا ٻئي پٽ ٿيا ۽ انهن کي ڪجهه به نه ٿيو. اها بددعا فقير واري انهي بادشاهه سان لهي وئي ۽ پوء بادشاهه ڪو به اهڙو غلطي وارو ڪم نه ڪيو ۽ اهي ٻئي راڻيون هسي خوشي سان رهڻ لڳيون. ٻنهين کي اولاد ٿي ويو. سو بادشاهه جي زندگي سٺي نموني سان گذرڻ لڳي. دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري ملداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب ويڊيو کي لائيڪ ضرور ڪندا جٿي هجو آباد هجو الله حافظ.